یک پربندی چیتی دین و چیتی مذهب دلگوش شو اب تک مردان آگا بے وابا نیس وپا دنیا یا منی بابا شہگدہ جملے گوستگان تابا قیامت تیاریا کنے شابا وجہ شر نہیں گوستائی حمید آبا چھون دے آروچی تو حال کے جوابا ناگہاں تی موت ہے اناگاہا غیر پیغام قاصد ڈاہا امری گونچ قدرت شاہا کاشی گڑتی گین شکر سایا قبض کان جلدی تی روح ارواہا ہجبر تو نے آئے واپس آ جاہا یہ جانتی اہدان نندی چار ماہا اوزنی گونے سے رب درگاہا تو نیائے آر روتی رہا کئی ہریداری پچاڑ دئی ماہا گونجگے جو دے واشکن جاہا گوندگے جو دے وشکن جاہا داب کا مارنگ ہر سہر گاہا پمرا چارینی بہار گاہا نیس میں اربازیں دوست دل ہوا تی دوست حقیقتیں رنجو کار باند تاکہ چند روچا وارث تی زہر باند ملک میراث مال تی بہر باند بازی تی مالا عیش نوشکان بازی وطا ٹھپو داگ دروشکان بازی پا مغروری کشت کوشکان رند چے موتا اگل ہوشکان تر چارگی نیستن گیر چے صبرا تیو کو تنہا کب تک خبرا وجہ صورت و رنگ حسی چو گبرا کائیں پرشتے پہ حال کے امرا پر نہیب نادین انترا جوستا دہشتی حق کل انگران جوستا کہیں تی رب و کہیں تی پیغمبر کہیں تی پیشو کی دین رہ دربار آتکاں آیا جانب داوار تو نکو وجہ روچی قرآن خبر باوار رب توحیدہ بیتگے منکر عمرو تی گوازین تا پلیب لاب چیتی دین و چیتی مذہب تو چی کتا ودا عمل روچ شاب جواب دے جلدی مرد شایتاب تی من نزانا کر رب منی کہنا گوشتگر رب بھی ہستنا چونا من ندیتا کو باری آکوینا وجہ من پجاہ کارا ملک چیرمینا مستری مردوں لوگا مسینا چکی من رادا تا وطی آئینا یکی سپاہی کے مشکت لینا مرتگم بی جرم بی دینا سکتی موتا بورتگم بینا لوگ منی بانی 26 گزیں لوگ جوستا شما ترہ نیا لوگ منی بانی 26 گزیں خوب زیبا و زیادہ بورزیں رکت سامانی ما ہم اکتر دین گون کشو کمپانا عجب پرائیں میں وطی حاسی نندگے جاہیں مذہب نی ہاتھوں نے جنے ماہیں پمنا دل زیادہ خیرفائیں نشتم لوگانگا زندگو درائیں ریڈیو ٹیلیوزن میں کے سب راہیں ریڈیو ٹیلیوزن میں کے سب راہن دین منی بیتا صحبت و سازی دوہل سورناو چاپ گلازی وجہ روچی ما تاتکنگا جیپ دہسدی تازی مشرکی منجر بیتگیں قاضی شیخ گواتی ما باز کتا روچی رازی نیکایاں پرشتے پہ غصے چوشا صدمنی گردانی جنن چوشا کشنتی آرام سرے ہوشا اڑے عمروتی گو آزینتا پرام ہوشا اودتر موریا نوارت گوشا گرز عذابان لگنتی جانا ہرت بے مثل اردنی دانا فار خیران دل پریشانا ہنچو نمرود مثل حامانا نیست وجہ ہے چلاشتی درد درمانا گوشتی کاشے من قبر مزاحمت و خواری قبر عذاب مثل جنبرہ گواری افسوس من قبر تنکی و تاری گونیس در امرائے گرو داری کارنے رندی کی وجہ گریو گزاری آروچی بیتگے شیطان سنگتو یاری عائش و نفس و لاپ بیگاری ہنی اشتی من زندگ بکن تیاریا چند روچ از موت آئے گا ساری تو بزی تقوی نکو کاری روچی کو 5 وقتی نماز جاری سنت و توحید و وفاداری عرض فریاد گریو گزاری گوڑا تر ماپ بم پیشی کی گناہ کاری بلے از دل شک و غیبت درکان تو باہر ہرسے پر رب داور کان حکم قرآن صدق و باور کان کامیاب راہ پیغمبر سی کامیابی راہ پیغمبر مٹنے گر اشرپی گوہر آسن و سور تیگ پر جوہر بیدگان سک سبزیں بلے ندا سرابار کارنے آئے تھی رسم بے بوندار دل ندا تیچ رنگ گواہیا قیامت برباد تماہیا دم بدے شوق سیر تماہیا تو مکہ مانند ہماہیا وجہ ریشہ ممو شنکا سسیاہیا ہلکا مپر مپگوان کو آیا یہ ریش نبا عیبدار پسی پیتیا ہنچو سا مثل
لال موتیا نواجہ رنگ نلوٹن چکوانی پیتیا بابا بکش جانے پر پوشا کان شورمدے سرمستی خسونا کا بیلوتی مبتی جیڑو جاکا پاکساس بارا لڑے اولا کا مولا بدار تیز راواری کیل کا بیرگا شیطان مبرسل کا کافین سوچ پا عالم حلقہ رب کان ایماندار تمام ملکا تبت للخیر کوٹت ای شیر منتوار